السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم غادي نحكو على une plateforme de développement web sous Windows اللي هي WOMP Server. Donc il existe plusieurs plateformes كيما WOMP Server, exemple كاين تاني Laragon, mais pour moi c'est la meilleure, c'est WOMP Server. WOMP Server كيما هضرنا دوكا c'est une plateforme de développement pour web, donc sous Windows. Il existe aussi LAMP et MAP. LAMP c'est pour Linux et MAP c'est pour les systèmes Macintosh. WOMP Server WC Windows, A Apache, M MySQL, P PHP. Pour l'installation et pour le téléchargement, donc نروحوا le site officiel تاع wompserver.com. نهودوا لتحت, donc نحط لكم le site في الديسكريبسيون. كاين WOMP Server 64 bits et 32 bits. في 64 bits غادي تلقوا les outils اللي راهم تابعين له ou bien les services اللي راهم تابعين له كيما Apache 2.4, le PHP كاين من 5.6 jusqu'à 7.3. إذا لاحظتوا actuellement كاين par exemple les frameworks de développement كيما le framework de PHP Laravel version 6 nécessite un PHP 7.2 فما فوق. donc هذه بلاتفورم مليحة لها. donc عاود ما انستالو كل حاجة وحدها, قال Apache وحدها, من بعد جيبوا PHP وحدها. هذه c'est une plateforme, c'est un logiciel اللي فيه كاع هادو les outils et en plus فيه deux bases données MySQL et MariaDB في les versions récentes. Pour le téléchargement, on clique هنا تخرج لك هذا الفورميلار. Il suffit juste cliquer على passer au téléchargement direct بلا ما تعمروا هذه الفورميلار. donc انا راني عمرت, راني ديجا تيليشارجيت WOMP Server version 3.1.9. pour l'installation, double clic, exécuter. donc même غادي نهضروا على les problèmes اللي غادي يولي يديرهم. donc ce sont des problèmes parfois في l'installation يقول لك manque de fichier .dll. donc نشوفوهم cas par cas. خير français, ok. Je comprends et j'accepte les termes de contrat de licence. Suivant. donc le dossier غادي يحطه, l'installation غادي يحطها في le site de .womp64. تقدروا تبدلوها, تحبوا ديروها في الدي في الاو, à savoir le système اللي عندكم. suivant et installer. donc actuellement راهي انستالي في لي باكاج تاعو في البين, وغادي نسيو نكوريجيو كاع لي زيرو اللي مدهم لنا WOMP. باسكو لا ماجوريتي تاع لي زيرو لازم سا نيسيسيت باغ اكزومبل نت فريم ورك و لي زوتي تاعو هذوك. مايكروسوفت فيزيوال قال سي بلس بلس 2012 2013. غادي نهضروا على بعض الانواع. فوالا وي هنا يحوس على الاكسبلوراتور اوفرير. وي هنا يحوس على النوت باد اوفرير. دوكا راه يدير في لا فينيسيون تاع الانستالاسيون تاعو. suivant, terminé. Voilà, كيما شفتوا انا ما دار لي حتى بروبليم اكتيالمون. دونك كاين لا ماجوريتي يدير لك دو بروبليم, سوا يخرج لك اون فوناتر كيما هذه اللي راكم تشوفوا فيها, يقول لك مونك تاع لو فيشي هذا msvcr 110.dll. pour résoudre هذا البروبليم il suffit installer le visual le Microsoft Visual C++ 2012. غادي نحط لكم le lien de téléchargement en cas où يخرج لكم هذا البروبليم. و dans le cas وين يخرج لكم d'autres messages d'erreur كيفاه مي يخرج لكم 120 ça veut dire mcvcp يعني 120.dll يقول لكم بلي راهو ميسينغ, يعني ça veut dire ماهوش كاين في لو بي سي تاعكم. في لو كا هذه انستالو لو باكاج ريديستريبيوبل هذا C++ pour Visual Studio 2013 C++. même هذا غادي نحط لكم le lien de téléchargement في لا ديسكريبسيون. كي تكون كملتوا الانستالاسيون تاعكم دوبل كليك pour lancer les services. هنا عندك 3 كولور, عندك روج اورانج ومن بعد يولي فير. كي يكون فير صافي دير لي سيرفيس كاع راهم طالعين. فوالا كيما راكم تشوفوا لو سيرفيس راه اورانج وراه يقول لي بلي كاين مونك ان سيرفيس. علاه دوك حنا نعرفوا علاه. دوك انا نقول لكم نتريتيو هذا بروبليم, هذا فين ستان دوطا بروبليم. كي يخرج لكم كيما هاك صافي ما يخرجلكمش بلي مونك فيشي بوان ديال ou bien اي حاجه. vous avez deux cas, soit بروبليم تاع باز دو دوني سيرفيس تاعو, soit بروبليم تاع لو بور. باسكو علاه الوomp الاباش يوتيليزي لو بور 80. parfois يكون عندكم باغ اكزومبل انستالي دوطر لوجيسيال اللي هو يوتيليزي ديجا لو بور 80
كيما لا باز دوني فيها دي سيرفيس اسكو سيرفر فيها دي سيرفيس اللي يوتيليزو لو بور 80 كيما سكايب. دونك دون سو كا il suffit برك تروحوا في لو فيشي دو كونفيغوراسيون تاعو تاع الاباج هنايا عفوا هنايا كليك اباج كاين هنا http bd هادي دوت كونف نكليكو عليها يخرج لنا لو فيشي هذا نهودو شويه. دونك هنا تشوف كيما راكم تشوفوا هو ليستين في لو بور 80 HTTP utilise le port 80 le HTTPS utilise le port 443 نرجعوا هنا 80 ولا 8000 ولا je ne sais pas 88 l'essentiel نشونجيو لو بور مي كي تشونجي لو بور ما نولوش نكتبوا لوكال هوست ولا لادريس ولا الدومين تاعنا ديريكت il suffit اجوتو دو بوين النيميرو تاع البور اللي اجوتو باسكو 80 يقراها تما يديها اوتوماتيكمون. مي في لو كا تاعنا قبل ما دير هذه غادي تيستي نتا تعرف واش بالبور اسكو هو ولا لا اسكو لو بور هذا 80 ولا لو بور تاع لا باز دو دوني اللي غادي نتريتوه. دونك دون سو كا باه نتريتوه كيفاش نتريتوه نجو هنايا جيستيون دي طاشي بيريفيريك نخرجوا هذا نحوسوا على ماي اس كيو ال دي بي معنا ماي اس كيو ال هذا ماي اس كيو ال دي بي ناريتو لو بروسيسوس تاعنا اريتي لو بروسيسوس دون سو كا لو بروسيسوس اريتا نعاودو نلونسوه دوزيام فوا دون سو كا ولانا بكولور فير صافي دير كاع لي سيرفيس راهم طالعين. باش نكونفيرمو نجو هنايا من جديد نكتبو لوكال هوست ولا 127.0.0.1 هنايا. دونك فوالا دون سو كا راهو طلع لنا بي اش بي نشوفو لو بي اش بي تاني راهو طلع نشوفو لو بي اش بي ماي ادمين pour administrer les bases de données. دونك هنايا غادي يعطيك لو شوا entre deux bases de données MySQL et MariaDB. nom d'utilisateur par défaut root لو مود باس ما عندوش من بعد نتوما في لا كونفيغوراسيون تاعكم ديروا له مود باس. دونك ندخلوا فيه فوالا كيما راكم تشوفوا هي لا باز دوني راهي اكزيستي. ثاني كاينه حاجه عندكم لو سيرفيس تاع بي اش بي تبغوا تبدلوا لا فيرسيون هنا تجو هنا لا فيرسيون تبدل عندك من 5.6 جوسكا 7.3 باسكو il y a des logiciels ou bien des frameworks يسبيسيفي لك يقول لك بلي هذا لو فريمورك يوتيليزي لو بي اش بي فيرسيون قال 7.3 ماشي 7.2 دونك il suffit برك تكليكو هنايا على 7.3 ويشونجا. مي ما تنسوش اجوتو هذا 7.3 في لو فاريابل دونفيرونمون il faut installer il faut ajouter هذا في لو فاريابل دونفيرونمون تاعو. نعاودو نرجعو حنا كيما كان لا فيرسيون تاعنا قال كان 7.2 غادي يقولوا لي فاني كيفاش تاجوتي باغ اكزومبل لو بي اش بي في لو فاريابل دونفيرونمون. ساهل الحال تجي هنايا لا فيرسيون تاعو لو سي الانستالاب تاعو راه في الدبليو هنايا تجي في البين تجي في البي اش بي قال انا حبيت ناجوتي لا فيرسيون 7.0.3 لو فاريابل دونفيرونمون. ندو هذا لو ليان كيما راكم تشوفوا بوي نجو هنايا بروبريتي بوي هاي بارامتر سيستم افونسي بارامتر او بيان فاريابل دونفيرونمون تجي هنايا تحوس على لو باث فوالا لو باث دوبل كليك على لو باث نجو مع الاخر كامل ونديرو بوين فيرغيل وناجوتو هذاك لو بي اش بي تاعنا. دونك دون سو كا لو فريم ورك تاعنا ولا لو سيرفيس تاعنا اللي غادي يوتيليزي هذا لو بي اش بي غادي يوتيليزي لا فيرسيون هذه تما في الديماراج غادي يديماري لو 7.0.3 بوي اوكي. دون سو كا راهم يوتيليزي هذا دونك حنا نخلوه كيما راه بور لو مومون. ثاني نشوفوا ثاني اباش ثاني لو فيرسيون تاعو هاي 2.4 تحب ميم في لو بي اش بي كاين دي زيكستونسيون بارفوا يقول لك انا نحتاج لو بي دي او دوت او سي اي دونك اللي راكم تشوفوه فوق هنايا بي اش بي هذا فوالا اكستونسيون هادو كامل ليكستونسيون بور اوراكل يحتاج او سي 8 تيري 12 سي دونك تكوشيها له باه يولي تقدر تخدم بها. او بيان قال بي دي او اوسي قال انا حبيت نخدم بي اش بي مع اوراكل يحتاج هذيك ليكستونسيون دونك انا نكوشي هذه ليكستونسيون باه يولي يقراها. وبارفوا نحتاجو ناجوتو دي زيكستونسيون في لو بين تاع لو بي اش بي لا فيرسيون تاع بي اش بي. و دون سو كان لازم هنا نجو لو بي اش بي ان هنا وين كاين لا كونفيغوراسيون تاعو كيما راكم تشوفوا هنايا في لو فيشي تاعو هنايا كاين بليزيور شوز.
parmi les choses قال par exemple يعطيك هنا ليميتي اللي كيقول لك باه تابلودي ان فيشي لو ماكسيموم 2 ميجا، تجي هنا ترجعها 8 ميجا 10 ميجا 24 كيما تحب. كاين ثاني دي زيكستونسيون تحطهم جدد، لازم تجي هنا ديفينيهم هذوك لي زيكستونسيون تاعو. وكاين بلان تشوز في لو فيشي هذا تاع كونفيغوراسيون بي اش بي. ما تنساوش تشاركوا في القناه تاعنا وديرونا جام باش تشجعونا، وشكرا لكم.